سائين اوهان کي پهرين جڏهن آئون ويٺو هوس تڏهن اوهين چئي ڇڏيو ها بابا هي اسان جي پلاٽ آهي آئون ڪونه ويهان نه. اهو ويٺو هجي ڪنهن جي پيء جو ڪونهي هاڻي حاجي صاحب ضد آهي توسان ضد آهي هاڻي اوهان کي جيڪو پٽڻو هجي نه منهنجو پٽي ڇڏجو هاڻي اوهان کي اوهان جي حالت آئون هاڻي ڪندس نه. بابا. اهو ايس پي ايس پي اسان جا ڪجهه ڪونهي اسان جا ايس پي جڏهن ويندا اسان کي اٿي ڪرسي ڏيندا چانهه پيارندا هاڻي اهو ايس پي اهو ڳالهه اهو سائين اهو اوهان جي ڳالهه صحيح آهي آئون اوهان کي ڪونه ٿو چوان ته اوهين غلط يا صحيح آهيو. بس جي به آهي ته هاڻي جدا ٿي ٿي آئون پهرين محبت پيار ۾ حاجي چيو ڪي چيو ڪندس هاڻي ايس پي اسان کي ڇا ڪندو ايس پي ڪو آئون للو پنجو آهيان ڪو اوهان اگر ڪولهي آهيان ڪو ڀيل آهيان يا اولهه آهيان جي مون تي ڪو موبائل آئي ته موبائل اهو هي اوهان تي ايندي اسان ته موبائل سان گڏ رات ڏينهن اٿون ٿا کائون ٿا پيئون ٿا پوليس وارا سڀ اسان جا جهڙو ڀائن کان دوست آهن پوليس اسان کي ڇا ڪندي پوليس. پوء سائين ڀلي پوليس اچي ڀلي. سمجهيو نه باقي تنهنجو جيڪو دماغ آهي نه اهو ٻه ڏينهن صبح جا ماڻهو گهرائون ٿا يا پرين ماڻهو گهرائون ٿا پوء ڏس ته تون جڏهن ويٺو آهين ان جي به تاڙيا ٿيندا باقي اهو هڪ رستي تو حاجي چوندو ته پلاٽ ٺاهيندين ائين حاجي اهو وڏي ڳالهه آهي حاجي ائين حاجي اوهان جي لاء وڏي ڳالهه آهي منهنجي لاء وڏي ڳالهه ڪونهي. ها پوء صحيح اوهين ڄاڻو اوهان جو ڪم ڄاڻي. سمجهيو نه پوء حاجي جي چوڻ تي فلاڻي چوڻ تي حاجي آهي ڇا اسان جي لاء ڇا آهي سو اتي ڀاء آهي بس اهو ئي رستو آهي جو حاجي کان ڊڄون ڪونه نه ڪو اسين نوڪر آهيون ڪنهن جا نه ڪو اوهان کي ڪو نالو ڇا ٽپالي آهيون حاجي جا. صحيح ڳالهه آهي. بس هاڻي تون معتبري تو ڪئي آهي نه هاڻي معتبري تون ڏسجان معتبري ڪهڙي ٻن ٽن ڏينهن اندر ڪهڙي معتبري تنهنجي ڏيکارون اسين پوء حاجي توکي جهالو ٿئي ته تون هتي ڳوٺ ۾ ڪهڙو تنهنجو جهالو ٿئي ٿو ڏسون ڀلا پوء. ها صحيح آهي صحيح آهي. ٺيڪ آهي پوء ڏسجان تون تماشو ڏسجان تون. ها ها گڏ آهيون پاڻ.